هلو، ها اڙي شهباز مصري ڳالهايائين ٿو، ڪٿي آهين تون؟ اچ اڄ وڊيو ٺاهيون ٿا، فري آهيان مان. بابا تون اچ ته صحيح نه. مان هي جتي کنڀو بيٺو آهيان اتي بيٺو آهيان، اچ اچ، مان انتظار ڪيائين ٿو. نئون گانو ٺاهڻو آ، ان جي ٿوري پريڪٽس ڪري وٺان مان. منهنجو جمالو جتن سان هو جمالو، اهو صحيح نه آهي، ان تي گهڻن ماڻهن ٺاتا آهن. ٻيو ڇا تي ٺاهيان؟ ٻيو ڇا تي ٺاهيان؟ سوچان ٿو، ڇا ڪيان، ڇا ڪيان، سوچان ٿو. ها، هاڻي ذهن ۾ اچيو، اڄڪلهه ماڊرن دور آ، گانو ڪهڙو سوچان؟ اهو سوچان ٿو، ابي تو پارٽي شروع هئي هي، بم بم بم. نه، ٿورو هن آهي صحيح، پر هن کي ٿورو چينج ڪيان. ابي تو پارٽي شروع هئي هي، ڊڊن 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 ڊڊن. مان ڇو ٿو ڪيان؟ اهو ته ميوزڪ ۾ لڳي ويندو نه. ها، ان تي بس ٺهي آ، اوڪي آ. هو ڏس رمون، شهباز مصري بيٺو ٿي، ٽڪ ٽوڪ اسٽار. ها يار، هي وڏو ٽڪ ٽوڪ اسٽار مشهور آ. سال ٿيو آ اسان ٽڪ ٽوڪ ٺاهيا، مشهور نه ٿيندائون. مان ان جي صدقي پاڻ مشهور ٿي وڃون. هلون ان سان ويڊيو ٺاهيون. ها يار، هلڻو ئي پوندو. اچ ته هلون. بم بم بم، ٺيڪ هي، ميوزڪ ٿورو چينج ڪري ڏيان. ابي تو پارٽي. السلام عليڪم. وعليڪم السلام. توهان ڪير آهيو ڀا؟ مان رمون آهيان، هي پرو آهي. پوء مان ڇا ڪيان؟ تون وڏو مشهور آ، تنهنجي ويڊيو ڏسندا آهيون، اسان کي ڏاڍو پسند آ، سڄو ڏينهن ٽڪ ٽاڪ تنهنجي ڏسندا آهيون. شهباز مصري تون آهين؟ ها، مان آهيان، مان آهيان. اسان کي ويڊيو ٻه ٽي ٺاهڻ ڏي يار. يار شهباز مصري، اسان ته تنهنجو وڏو نالو ٻڌو آ، ٽڪ ٽاڪ تي پوري سنڌ ۾ مشهور لڳو پيا، ان جي ڪري اسان آياسين ان سان ملون، ۽ مون وارو دوست هي چوي ٿو ته مان ان سان ويڊيو ٺاهيان ٿو. ها ادا، تنهنجي ويڊيو اسان ڏسندا آهيون دل سان، مون کي شوق آهي توسان ويڊيو ٺاهڻ جو، ٺاهڻ ڏيندين نه ادا هڪڙي ويڊيو اسان کي؟ نه بابا نه، ٽڪ ٽاڪ اسٽار ٿيڻ ڪو مذاق ٿورئي آ، محنت ڪرڻي پوندي آ، ڏينهن رات جي محنت کان پوء وڃي جيڪو اسان هتي پهتا آهيون، 4-5 سال جي محنت کان پوء جيڪو اسان وڃي ڪو نالو ڪمايو آ، هاڻي وري توهان سان مان ويڊيو ٺاهيان. هڪڙي ٻه ٽي سيڪنڊ جي ويڊيو ٺاهينداسين، ايڏي ته ڪون، اسان جا فالوور وڌي ويندا ٽڪ ٽاڪ تي. ويڊيو ٺاهيندم پئسا وٺندم. توکي ڪهڙو فرق پوندو يار، ٿورڙي ويڊيو ته رکنداسين. نه بابا نه، محنت ٿيندي آ، ائين ٿورڙي ويڊيو هوندا آهن يار، ويڊيوز ۾ پئسا لڳندا آهن، ائين فري ۾ ڪوئي ڪنهن سان ويڊيو نه ٺاهيندو آ، اسان محنت ڪئي آ ڏينهن رات هڪ ڪري جيڪو اسان محنت ڪري هتي پهتا آهيون، هاڻي وري توهان سان فري ۾ ويڊيو ٺاهيون، تون هڪ نه آهين، اسان وٽ الائي ڪيترا ماڻهو ايندا آهن ويڊيوز ٺاهڻ. يار شهباز مصري صاحب ٻڌ ته سهي، منهنجي ته ڳالهه ٻڌ. ٻڌاء. منهنجو دوست پري کان آيو آ، لاڙڪاڻي کان آيو آ توسان ملڻ جي لاء. هن چيو ته هن سان ملندم، هن سان ويڊيو به ٺاهيندم. هاڻي هتي بيٺو ته آهين، هن سان هڪ ٻه ويڊيو ٺاهه کڻي، ڇا ٿيندوئي؟ هي ايڏو پري کان مان ڪرايو ڀري تنهنجي ڪري ئي توسان ملڻ آيو آهيان. تنهنجا ويڊيو ڏسندو آهيان، تنهنجا فوٽو ڏسندو آهيان. مان هن کي چيو مان سان ملائي تنهنجي شهر آيو آهيان. هاڻي ايڏو پنڌ ڪري آيو آهيان، ٿوري ويڊيو ٺاهڻ سان هاڻي تون يار وڏي ڳالهه آهي. ٺيڪ آ، تون آيو آهين، ٻين ڏانهن ويڊيوز جا 10,000 وٺندا آهيون، تون 5000 ڏينجانء، ايترو پري کان پوء آيو آهين، پوء به اسان جيڪو آ فيس وٺندا آهيون. يار مان کي جيڪو آ هڪ ماڻهو ناهن، الائي ڪيترا ماڻهو چوندا آهن ويڊيوز ٺاهه، ويڊيوز ٺاهه، هاڻي ڪنهن ڪنهن کي ماڻهو جواب ڏي. يار شهباز، تون مون ڏي ڏس يار، پاڻ هڪ ئي شهر جا آهيون، مون ڏي ڏس، پاڻ يڪو روز ملندا تو آهيون. وٽ ڇا آهي؟ جڏهن مان ڪجهه نه هيم، توهان سان گڏ هوندو هوم، هاڻي مان ٽڪ ٽاڪ اسٽار آهيان، هاڻي توهان کي ڪٿي ٿو سلام ڪيان مان؟ هل بابا، ياري ٻاري هڪ پاسي آهي، اسان جو ڪاروبار آ، بزنس آ، اسان جي فيلڊ آ، اسان پئسا وٺنداسي. تون چئين پيو مان سان گڏ پڙهندو هو ننڍي لاء اسڪول ۾ گڏ کيڏندا هئاسي، پوء هاڻي. ها ته اوڏي ٽيم ۾ مان ڪجهه نه هيم نه، سڀ گڏ هياسي، هاڻي منهنجو نالو آ بابا. ياد ڪر يار، ڪالهه ڪلهوڪو ڏينهن پاڻ توکي ايوارڊ ڏئي ويا هئاسي اسان. توهان ڏنو وي ايوارڊ ڏنو وي، توهان جي شابس آ، ليڪن هن ٽيم جيڪو آ مان توهان جي ڪوئي مدد نٿو ڪري سگهان، اها ڪري سگهان ٿو مان 10,000 في ويڊيو وٺندو آهيان، توهان کان 5000 وٺندم، اهو به سنگت جي ڪري. ها بابا ائين ڪر، ٿوري ڀلا ويڊيو، ٿوري ٻه ٽي سيڪنڊ جي. ٿوري يا ٻه ٽي سيڪنڊ جي. چئي آيو آهيان مان توسان ملڻ اچان ٿو. ته مان انڪار ته نٿو ڪيان، مان انڪار ته نٿو ڪيان، مان چوان ٿو ٺاهيندم ويڊيو، ليڪن پئسا لڳندا، فري ۾ ڪونه ٺاهيندس. چلو ٺيڪ آ بابا، اچ اچ رمون پاڻ هلون. ٺيڪ آ هلا مالڪ آ پنهنجو. هلو. اچ. يار شهباز مصري، اڄ ڇا تي پريشان آهين؟ يار پرو، ڳالهه نه پڇ، 4 سالن جي محنت منهنجي پاڻي ۾ هلي وئي آ، ڳالهه وڏي ڏک جي آ. اهڙو ڇا ٿيو آ جو تنهنجي 4 سالن جي محنت پاڻي ۾ هلي وئي آ؟ يار پرو، منهنجي 4 سال جي محنت ائين پاڻي ٿي وئي آ جو منهنجو ٽڪ ٽاڪ جو اڪائونٽ جيڪو آ بين ٿي ويو آهي، 1 ملين فالوور ٿيڻ وارا هيا. يار شهباز مصري مون وارو دوست آيو ان ڏينهن تون ته چئين پيو ته مان ٽڪ ٽوڪ اسٽار آهيان وڏي محنت ڪئي آهي پئسا وٺندم پوء توسان ويڊيو ٺاهيندم ڏي حال اڄ اهو ٽڪ ٽوڪ اڪائونٽ آهي ئي تون ان ڏينهن ڇو ايڏي مستي ڪرين پيو تون به هڪ انسان آهين معمولي. ها يار پرو تون صحيح چئين ٿو لاڙڪاڻي کان همراهه ڏهرڪي مون سان ملڻ جي لاء آيو مان هن کي عزت نه ڏني هن جي مان رسپانس نه ڏني هن کي ته حقيقت ڳالهه آ تنهنجي اها واقعي مون کان وڏي غلطي ٿي وئي آ مان کي ائين نه ڪرڻ گهرجي. شهباز مصري اهو ته بعد ۾ پڇتاء ايندو آهي انسان کي هاڻي ڏس توکي پڇتاء اچي ٿو نه ڪاش تون ان ڏينهن ائين نه ڪرين ها نه پاڻ کي وڏائين ها اڄ ائين نه ٿئي ها متان هن غريب جي توکي بد دعا کائي وئي هجي ڇو ته انسان ته انسان آهي تون به انسان آهين مان به انسان آهيان ڀلي جيڏو امير هجي ان کي به هن هڪ ئي مٽي ۾ وڃڻو آهي هڪ ئي زمين ۾ وڃڻو آهي ڇو پاڻ کي وڏايون تون اهو ٻڌاء شهباز مصري ائين ڪرڻ کپي يا نه ڪرڻ کپي. ها يار پرو جڏهن مان کي ٿورڙي شهرت ملي ته مان پاڻ کي الائي ڇا سمجهڻ شروع ٿي ويم. مان کي سمجهه نه پئي اچي ته مان سمجهان پيو ته هاڻي مان جهڙو ڪوئي آهي ڪونه، منهنجي برابر جو ڪوئي ناهي. مان ننڍڙي اسٽاڪ اسٽارن کي جيڪا ننڍا ننڍا ٽڪ ٽاڪر هيا مان ڪنهن کي لفٽ به نه ڪرائي پئي. مان پاڻ کي الائي ڇا پيو سمجهان. پر ڇا مان ۾ يا ٻين ٽڪ ٽاڪرن ۾ به اها شيء آهي؟ اسان کي ائين نه ڪرڻ گهرجي. مون کان وڏي غلطي ٿي آهي پرو مان معافي گهران ٿو توکان اهو دوست اگر ملئي ته هن کي چئو مون کي بددعا نه ڪري يار. يار شهباز مصري مون کي تون ٻانهون نه ٻڌ ۽ ها مان ان دوست سان ڳالهائيندس جي اگر تون چاهين ته وري توکي اهو دوست ملايان مان. ها يار تون هن دوست کي چئو اڄ اگر منهنجو چهرو فيس هن جي ڪم اچي ٿو ته مان هڪ ڇا پر هن سان هزارين وڊيو ٺاهڻ جي لاء تيار آهيان پر جڏهن به اڄ کان پوء مون کي شهرت ملي مان ننڍي ٽڪ ٽاڪرن کي يا ننڍي اسٽارن کي مان دل سان سپورٽ ڪندم اهو منهنجو واعدو آهي توسان پرو. ها ائين نه ڪرڻ کپي. ها ڪنهن به اسٽار کي ائين نه ڪرڻ گهرجي جنهن کي عزت ملي ٿي شهرت ملي ٿي جيڪي رب جي ذات عزت ڏئي سگهي ٿي اها رب جي ذات عزت کسي به سگهي ٿي خبر ئي نٿي پئي ته منٽ ۾ ماڻهو زمين تي اچي ٿو وڃي. ها شهباز مصري چوندا ناهن جيڪو يڪدم اڏامبو آ اهو ڪرندو يڪدم آهي. بلڪل پرو تون صحيح چئين ٿو. وڏي مهرباني تنهنجي تون منهنجون اڄ اکيون کولي ڇڏيون آهن ته تون مهرباني ڪري انهي دوست کي چئو ته مون وٽ اچي مان ان سان هڪ ويڊيو پر ڪيتريون به ويڊيو ٺاهڻ لاء تيار آهيان. ٺيڪ آ ٺيڪ آ. ٺيڪ آ.